شكرا يا ربي شكرا هديت قلبي شكرا نورت دربي شكرا شكرا يا رب. بسم الله الرحمن الرحيم. ألف لام وانت بدأ ربما تبك جال لام كن في متشابه ذاه جاني قته فسر مجا حديث التنجر جاني ألف لام كان حرفي تكواهن جوجا ألف حرفني ألف لا نرفي دا لام لا نرفي ميم لا نرفي دام قرآناتي قته قرآنات قرآني سوامني كتب ما في جاء آتاتو قته قرآني قته تقوم حكمي نساء رقاتو تاتي توكو كمانا نساء هم بكم نجا ألف لام كن قته ولا سورة دا قته حميمي عيسين قابي كنتم حرفي متشابه دان فسرمت أما وكم نما قته قرآن قرأي سوام نساء كتب مجا ذلك الكتاب لا ريب فيه. قرآن كني جچودا ذلك جچوني وان فقو سكاتي قتتي وان تيودا تكاك وان فقوتي قتتي دبتون جرجي أردالك عربات جي قرآن كني كيسه سورا بقرات نجي قتتي جي لا ريب فيه. إذي قتت سورة نكيسا شكين جرجي هدى للمتقين. ودرب صداتو كاكاچيچو تهوني قتت شكين جرجي الذين يؤمنون بالغيب. ولرب صداتو تني ورفا قودا وسو دنيا رجرو قتت ربي ثاني صداتو جا ويقيمون الصلاة. ورسلات صلاة جا ولرب صداتو ومما رزقناهم ينفقون. دنيا ثاني الكنين الرا ورسدقات جا تزكى واجبا باسو في صدقا سنة وركنة جا ولرب صداتو والذين يؤمنون بما أنزل إليك أما تيغت تيسا ورد قوم سجاني قرآن ست موفمي ورد قوم سجان وما أنزل من قبلك كتابا ستر بوات الله ورد قوم سجان سن الله وبالآخرة هم يوقنون. والآخرات قوم سداني كون جبت جاتو أولئك على هدى من ربهم. وتسفكنا كبو قتتي وذاك جهل مربين الرخائي بجران جاء وأولئك هم المفلحون. إذا ورى جنة ملكه جاء قيا قياما إن الذين كفروا سواء عليهم. ورد رب التكبر كجهل من قتتي جاء ورد رب التكبر إسانتي والكتجاء أأنذرتهم أم لم تنذرهم. أنتي إساني دنين تو جاء إسان قرسي قرسو باتو إسان كجهلن جاء إتين أمنا جاء لا يؤمنون. إسان أمنا جاء قرسي قرسو باتو جاء ورد ربين قتتي صدا إساني أدل الدبر سيقتتي قتتي كون قتتي قتتي فيدا إساني قرف منجن ورد ربين جلنا اتفاده قتتي قرسو باتو إساني هنا منجن ختم الله على قلوبهم وعلى سمعهم. ربي تشوف جاء قلبي إساني قتتي جاني قر إساني تشوف قلبي إساني الله وانا قاتكم بيت جاء قر إساني الله وانا قاتكم تقه جاء وعلى أبصارهم أما دي غشاوة. جساني تسقوكي تجرى جساني لنا تهقا أرقت جاء ولهم عذاب عظيم. عذاب جبا إساني بجرى ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر. أكدت ربي مؤمنا دبته كافرا لا دبته أما تي منافقا لا اتعان سجا وتأتي المنما إذا نجرى جاء ور رب التمنى قيا كرات الليل أمنا جئوت جرى جاء وما هم بمؤمنين. إذا وقاقتك أغان أمنا ننتان جاء يخادعون الله والذين آمنوا. يا إساني ربي بقتتي وراقت مؤمنا كدان جاني وقوافانين أمن جايسان فكاتني قت قلبي نساني قتتي وانبراد ليد جان وما يخدعون إلا أنفسهم. إذا واهي كدان جاني لب مساني كداني كداسون سنسان مواقوتي جا والرئيب الدايسان قوتين وما يشعرون. واو في التنبه كان جايزين تني قتتي قافتمنا في التنبه كان جان في قلوبهم مرض. البيساني كيسا
كذا شكي دين تجرجا فزادهم الله مرضا ربي شكي بإنساني أدجا ولهم عذاب أليم بما كانوا يكذبون عذاب الآلة إنساني الجرجا وان أمن جاني إنساني قتك جبني في جان وإذا قيل لهم لا تفسدوا بالأرض وقوم من مؤمنا إنساني جو أبوتهم تون دلقنا دجي كذتي واببين قول قرقت فقد هكو إنساني جان قالوا إنما نحن مصلحون تقاري دلين ملكت وهم تون دلين جانجا ألا إنهم هم المفسدون بيكا جائسا ورهم تو دلق جان ولكن لا يشعرون وفتن بيكا ملهم تو دلين جا نموغت ومكرم دلق سني قاري ذجر أوسيهاتين وإذا قيل لهم آمنوا كما آمن الناس وقو إساني جاني رقان أمنا أكو مني مؤمنا أمنتي رقان ربت أمنا وقو إساني جانجا قالوا ونؤمن كما آمن السفهاء يا منا جاني أكو مني قوان أمنتي أمنا جاني ساني وررق ربت أمن ساني قوان جانين ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون على بيكا جي قوانو إساني جي وفتن بيكا ملجا وإذا لقوا الذين آمنوا متى مؤمنا تقول فن قالوا آمنا في أمنا قد ربين لقوم سنة وجين جرجانين وإذا خلوا إلى شياطينهم كما قل قد إساني وقود بأنجا قالوا إنا معكم نتسني وجين جراتي قد نشكنا وانتقان من سهنا جانين جا إنما نحن مستهزئون سانتني نتكشنا اتقلوا في أمنا جنة ثاني وجد أمنا ملين نترقان أمنا نشكنا جانين الله يستهزئ بهم نبي لكشنا ثاني قد جاء يا قياما ويمدهم في طغيانهم يعمهون دنيا إذت اللي ربي نسان دي سجي جلنا كيست سان دي سجاني على تمانين جاني كذتي قدت يمتم كيست رنجان أولئك الذين اشتروا الضلالة بالهدى سانتني والرجلنا قبت جاءت دنجاني كشل مديسني والرجلنا قبت فما ربحت تجارتهم دلقاني ساني ترفويت جاء خيري نسان دلقاني جاء ساني ترفويت جاء كمؤمنا هقوني دلقى قراني كتبم تأكد بطرباك غارا تاتي بجاء تايساني دوني مرتي قد في غلط قلبمني ولدكا إساني ترفويت جاء ما كانوا مهتدين دعوا كجل رنجان مثلهم كمثل الذي استوقد نارا فكين أمة منافقا جاءت والرافاني نما سبسني كفكين ما قد في بدقب سيسات جاء كان دكنا كيست جاء فلما أضاءت ما حوله إبت سنوكو إفسد جاء دكنا هنگا مقا إساساني هنگا نتاوسا نوكو إفسد جاء ذهب الله بنورهم أكدت ربيني إفتا زندرات أمسجا أكدت ابن إبتاسني آية قرآن جاءت غتة ونهتتي وانغاري دبت جاء وقوسني غتة يكواني تدلقوتا جاء واني غتة قلبي نسا جالت سنقوتا جاء دكانتي غتة بيدا كيستي إبتة وبيسان سني كافر ما رجاء دكان كفر ما تجاء وقواني نيغتة دبو نسا جالت آياني وانغاري دبت يكنمت تدلقوتا جاء ربيني آية إنهم فيني تغلتتي وانسان صداچفتو غتة قبوس ربين درات أمسا جهنكو مني يادو سنوجان تركهم ظلمات لا يبصرون دكنا كيسا إسان ديسا جه آية غتة إنهم فين ربين بوسودان جه وقوساني كرار أغاداهن أرغن جان صم بكم مبساني دودا داه کرد گو جه بكمون أكم نساني أكن دبتو جان عميون جساني بايتو دا جه غتة ونكاهن أرغن جان هم لا يرجعون رجل الراهن دي بيانجان أو كسيب من السماء أو معنا وايت جاني قتة كروباتي جمعتي قتة دنجة فكير ربين ججير جدر لكنا ما دكنا الكني كسيب الدفع بيساتي قتة دنجة تكاكا قتة دنجة نيروبا قتة سميدا قتة بؤوت جا
روبني سمي بوسني قرآن ربي بوسجا فيه ظلمات ورعد دكاني كيسا كان جرت جاني قرت دنجا دكان هلكني كيسا يمراني دكان هلكني كيسا كربي قرآن بوسجا دكان تسني قرت كافر ما رجا دكان الشرك دجا ورعد راتوني منديسون كجرت جا منديسون كوني قرت دنجاني قرآن واني لبوني سانيهم فاني وآية دبت جا وبرق ماتي هنقاسون كيسا كان جرت روبا سنجي هنقاسون سني بكا إبدا قرت تين ودوبيسة وانقتي غاية غانغاري دبت جانغاسون تنجا يجعلون أصابعهم في آذانهم من السواعد وقو من ديسو ثاني قرت دنجاني قرساني قبطن جاني بككا صداف جا أكما كأكنمني بككا صداتو قرت تي قرسا قبط جا آيان نيواني نفين وقو دبت قر قبطن جا حذر الموت وصداتا بكنمني وقو بككا وقب جت قرت قر قبط تي وقو آيان نيوان لبوني ثاني فين دبتو قرت أكن أجاني قر قبطن جا والله محيط بالكافرين كافر ربيني أكام بك جها ليساني جا يكاد البرق يخبط أبصارهم أنكاسوني جساني بيسودا بها تجا كلما أضاء لهم مشوا فيه وقو هنكاسون كرائساني إفسيتي كتتي تيتي ديمان جا كنميتي دلقو تانجا كدتي آية واني لبوني ثاني فيتو دبتو قرت كنميتي دلقو تانجا وإذا أظلم عليهم قاموا وقوت دكنا وتقرتي آية نيوان لبوني ثاني فيني قرت وقو دبت إذا دبتن جا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم ربي نقوسو فدات جاني وقو إساني آية واني ثاني فيني دبت ثاني قو إسان قر رقبتني أجمع ربي قر إساني جامسا جا قرتي إجا إساني لربي جامسا جا إن الله على كل شيء قدير ربي وهم دغتو دندها دجا يا أيها الناس اعبدوا ربكم يا إيمان ما ربي كيسان قبر جا الذي خلقكم والذين من قبلكم ربي قرتي سني في أمة سنين درا لهم ربي سان قبر جا لعلكم تتقون أكا ربي صدا تنجي نمي ربي قبر وانكاري دلقى قرتي صدا تسا أرقم جا الذي جعل لكم الأرض فراشا ربي قدتي سني أفا إذا دم تنجا والسماء بناء كسمي ليسن قبا دافجا وأنزل من السماء ماء سني لا كروبي سني بوسجا فأخرج به من الثمرات رزقا لكم Midhaanii gattee mukaa isinii magarsee nyaata keessanii jee akka isin nyaattanii jee samara hogguu jee midhaan mukaati jee akka timiraa faayina baafaa jee mattee waan firiisii nyaatan hundaahu jee. فأخرجت رزقا لكم Rizqaa nyaata keessanii jee akka isin nyaattaniif. فلا تجعلوا لله أندادا وأنتم تعلمون Rabbii akkasitti waa hunda isinii uumeef shariikan godhinaa jee usuu beektanuu jee rabbiin shariikan qabu jee. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا Quraana gabricha keenya Muhammaditti buufne kana irraa hogguu shakkitan jee gattee isaatuuf bira baasa jedhanii shayxaana itti fida jedhanii arrabsuu turan jee. Rabbi bira bu'uu isaa gattee yoo shakkitan jee. فأتوا بسورة من مثله Rasuulatu walaloo uf biraa baasee hogguu jechuu yaaddanii meesinii suuraa sana fakkaattu takka uf biraa fidaa ji'iini jee. وادعوا شهداءكم من دون الله Waan rabbii waan ta'e ufootoo rabbii gaditti gabbartanii siyaan maddaatiitii nu gargaari jaaniif suuraa quraana sana fakkaattu mee fidaa jeen. إن كنتم صادقين Biraa baasuun kun yookaan ni danda'amaan dhugaa taate jeen. فإن لم تفعلوا ولم تفعلوا Yoo amma fiduu baattanii suuraa gattee wattee quraana fakkaattu jee ganaallee hin fiddan jeen. فاتقوا النار التي وقودها الناس والحجارة Ibidda sodaadhaa jee gattee diiga gattee namni diigattee ummanni kaafiraa munaafiqaa itti gubattu jee wal ijaaratu dhagaalleen ka itti gubattu jee. Dhagaan maal balleessitee gattee gubatti janii dhagaa gatteeti ummanni gabbaruu duniyaa irratti kunoo isin
تيتي ونسي ربي جتني كبرتني كنو في فوقت تنجاني قبتي جتشو ربي قدسي سوبي بدنا كمالي وين قبت اللتا أعدت للكافرين إبت ذنوك ور ربي تكفر كف فامتجا وبشر الذين آمنوا وعملوا الصالحات إمي في جاور رعمل قاري دلق في سانيه من جايسان قمتشي سجا وأن لهم جنات تجري من تحتها الأنهار أرو جنة سنين جرات لينك سياو أرو مسنوت سنين جراهم بجا كلما رزقوا منها من ثمرة رزقا وقوغت إساني في دنون دو جاني بدانغت شيطا جنة جاني أكسان ياتني وقو في دنيم قالوا هذا الذي رزقنا من قبل ونقت سيكم أمان درانو في الدنيم تي جانجا جول إسان قدمتون وأتوا به متشابها إساني في دني إسادت سفتي إسان والفكات جا أكدت تيغت منان جنة وندي أرقارتي والفكات أن أميدتي قد قد ملا ولهم فيها أزواج مطهرة إساني بجر جيور جنة تاتي بجاني هرليني فجرتي داقت كل كلويتو تاتي ونمتو إبراتن تلتاني بجر جان وهم فيها خالدون إسان جنة تنكسا زلالم تانجيك كيسا همبا فمنجا إن الله لا يستحيي أن يضرب مثلا ما بعودة إن الله ربي لا يستحيهم كم فتجاني بتتي فكي قنو أن يضرب قدو وان كم فتجاني مثلا فكي قنو وان كم فتجاني ما فكي متاتي هاتا تجاني بعودتني بوكتاتو فكين سنجا فما فوقها وانا تشيوني اللجا أكدت يقو ربيني كمثل العنكبوت اتخذ بيتني إنه البيوت لبيت العنكبوت فجناني ربيني آنا دبتج أكدت تيتي جبا كاتورة لجي كيستي ربي سوتي جبا دبتج إني ربي انتهي مالي ديوانك بوكي وانك عروتنا دبتج تيكافي بيغت بوتني ربي انتكاتتج وبوتني ربي وان كان فتجاني بوكي تاتو تيغت وانهجيوني تاتو تني فكي قنو إن كان فتجا فأما الذين آمنوا وري ربي دقوم سنجا وري ربي أمننجا فيعلمون أنه الحق من ربهم فكين سني دقا ربي بلا تاتني بيكني اتي أمننجا وأما الذين كفروا من كافر جا فيقولون ماذا أراد الله بهذا مثلا ربي فكيتنا مالك فديوان تذكوتنا وفكيت جاني قد تتين دقوم سنجا يضل به كثيرا ربي نهدونا ما فكمتنا جل سجا ويهدي به كثيرا هدونا ما لفكمتنا ربي كجل سجا وركجل ميساني هذا الانتدبرا وما يضل به إلا الفاسقين فكيتنا وهي جل تجا ور ربي كرا راجل نتفد ملجا الذين ينقضون عهد الله من بعد ميثاقه فاسق جتوني ودي كرا راجل تور آدي ديگو جا ايگا كودان گجب سيوان آدي جا ور ديگو جا ويقطعون ما أمر الله به أن يوصل رحم ما گت آنم ما ربي گت متم فدا جسني أما سي ور مر جا فاسق جتون ويفسدون في الأرض ور دچي گت هم تو دلگو جا أولئك هم الخاسرون إذا ور كسارا دي جا ور إبدا تهودان كيف تكفرون بالله أكمت ربي تكفرتن جا وكنتم أمواتا فأحياكم duraan dhaba mootaatanii gattee rabbiin kaysiin jiraachise je dhaba maa gattee usuun uumamini duraasanillee rabbiin du'atti fakkeesse je akka jettee gattee tinjanii duraan dhaba mootaatanii rabbiin isin uume rabbii sanitti akkamitti gafartan je ثم يميتكم eegatti hoggoon qaniin keessan gahee rabbiin ka isin ajjeesu je ثم يحييكم ammaas rabbiin ka gattee isin jiraachise isin kaasu je guyyaa qiyaamaa ثم إليه ترجعون eegatti ka gama isaa deebitan je هو الذي خلق لكم ما في الأرض جميعا rabbiin ka isinii uume waan dachii keessa jiru hundaa'u isinii uume je akka isinitti dalagattaniif je ثم استوى إلى السماء eegasii gatteeni ka'e je rabbiin gama samii uumutti ka je istiwaan asii akka wastatte summa stawaa alal arshii saniin kattee gatte saniin adda je
كان اتكاجي اقدتشي درا قد رب قد سميع متكاجي إسي أعرض جنة فسواهن 7 سماوات وهي دخان جنيس قد إذا مجا كذبت سيدني سمي تربا ما سومج دردتشي أمتي لبقايا قد سمي تربني سومي والكباكايا قد أدام باسي ببلت سجا فسواهن 7 سماوات فسواني أمجاني سمي 7 سنة تربا إذن لا تربا أمجا سوى معنا أموتجا وهو بكل شيء عليم نبي وهم داكا بكجا وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة لا يزد جاكو رب كجاكو يمجهزا كتتي رب أوما وانتاني هدودا آدم درا أمجا قدتشي أوما بيه قتسدير آدم أوما آدم ولكبجا أكدتي أقو ولكبتني رب ملائكة بيسسجا أكدتي قد إسانتي مريحة سنتهيني أمري لتي كنجا أكدتي أقو قدتي المنما آدمين أقو أمجا قالوا وتجعل فيها من يفسد فيها ملائكة نجت كانت آدم أماتي في حقون أمة إسا والكتاس أكا سجودني في حقون النجاة أكمتي دكيرت تجاني ربي دبي زنجا من يفسد فيها نما تجي كاستي همتو دلقجا ويسفك الدماء نما تيجا وليغا نكجا ما نلتي بيت جناني وربين أدلت دبر سيكتت يكم أبو ربين الموغرها ratti garteeti uumuu ka'ee qadiiwwan gartee lohal maabuditti jiru gartee katabaa jeen gartee riskii isaa ajala isaa dalagaa isaa katabaa je'uuni ammaatii waan aadamiin uumuudha fedheefi isaan beeksise je haala banii aadam qabu isaan beeksise je hogguusanii gartee tuffatteeti nama dachii irratti hamtuu dalaguu kadhiiga walii ganna kuumaanii buumta jetteen ijaa ونحن نسبح بحمدك نتقتت كل سنا فارو كاتي وجج أبوساني آدمي تكاسني وفي قدسني ربنا ما سيسان قمتجا ونقدس لك كل سنا نتقتت نهي كناتي نمان قتنا مكنا ما أنتجا قال إني أعلم ما لا تعلمون قال ربي نجاني واني سنين بينهم بكج إساني قريت أبيا آتي مقريه ما في ملهدات نما قجلاتو نما مؤمنات إذن كيست جرجتشو ربين بكجا وعلم آدم الأسماء كلها وقوتتي أمهم ربيني قد جمتي ولكبه أمي جرجة وقوساني قد قدساني قد آدمين تكاسني ربيني واتوان أمهم دارت مقايساني تي ربين آدمين بسجا ثم عرضهم على الملائكة أما سني ملائكة ربيدتي قد إسان قافتجا فقال أنبئوني بأسماء هؤلاء مقاوما وكنا قدنا ودسا جمع قدت جوك بيتا تاتا إن كنتم صادقين يونوت آدم رجلان كيسني يونوغا تاتجا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا قالوا ملكان جت كل ما كاتي جنوت بكم سنكم نوانتي نبسفت ملهجان جواني سانا دمين كبني دي ربيني قد كذي آدميني وهم دبرتي سيساني منا أدسا جاني إنك أنت علام الغيوب إنك أنت العليم الحكيم أتيكنت سنجاني كاكاوا بكوكا وهم دبرك سامنتك وجان قال يا آدم أنبئهم بأسمائهم يا آدم جاني مكا وانكنا إساني أدس جان فلما أنبأهم بأسمائهم وقو آدمين قد مكا هم دهبو إساني أدسا قال ألم أقل لكم أني سني من جنة جاني ربي ملائكة دبتا إني أعلم غيب السماوات والأرض أنم بك جوان سميدي دكي كيستي لوكته هندن بك جا وأعلم ما تبدون وما كنتم تكتمون واني سمول تفتني دي واني سن تلشتني اللجا أكدتنا نوغتن وكنا سفارسنا جاني دي وسوغت بك آدمي ندكي رتي سومتين أمي دكي غنوكاية جتشو ثاني سن اللجا وإذا قلنا للملائكة اسجدوا لآدم لا يدد وقوغت ملائكة دابي إبليس اللجت آدمي سجود جاني جا أني قتتي المنا إني خالق بشرا جاء آية بلاتي إذا سويته غتت ينبوء مايسا والكتة سيروهي تيفو في غتت سجود أبجاتي آية والفسر جا
إني فسجدوا إلا إبليس أبى ملائكة له قافوا ربين هم سني إسواني قتيته الذي ولد الذي قتيه الدمية أومج آدمي في إبليسيني تقوم تقوم وانكنا شنين ساني ولرتو في جه أكجت ملائكة هدو سنين اللي آدمي سجود جه إبليسين اللي سجودي في جاني قتيه ملائكة ننتين سجود جه إبليس ملائكة إبليس يجوني مكا الربات ملي إبليس شيطان ماردي إفريتي يجون مكا الربات ملي ومكا إساتي متجي إني جني رجي جنسيني ساجا أبى واستكبر أبا سجود لدي واستكبرني بولج أكمتي قتتي أنا ردتان تين مدوكا أكمتي سجود جتشودا بولوني ساجا وكان من الكافرين ورأمري ربي دوداني وركبر ذات هجا وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة أكدتي قلت ربي نوما قويا على دارك بأنك أسري قويا جمتا تي قلتي آدمي نومج أوما قلت هندر آدم ترى بودج أسري قويا جمتا ركاين ساتني روحي تبو في سجودني حكم ملائكة سجود إبليس سجود دي أكدت قلتي جي شيطان إبليسي كنا أباريت مديسج وقوسني كنا جزاي راما سيقتها ولا أمتي في الذات ما جنة سينا جانجا أنت وزوجك الجنة إن جاتين تها ولا جنة سينا جا أسري قويا جمتا آدمي نومي أما سي جمع كتي جنة سينا جمع صرباني جا أما سي جمع كتي صربان سدي ساقت مكنيانا نتشفى سچي بوسجا وكلا منها رغدا حيث شئتما جنة زانية جيبك فيتنية لا جنة بالأجا ولا تقربا هذه الشجرة مكتكتي تنتين دياتنا هنياتنا دجاني جي ربين قتتين جي وانكنا ببليسي مكتنياتي سيساني قتتين جتجعو في فرايتي تنسى دورك جيساني سبب دكتي بوسو دابجا فتكونا من الظالمين بوسني ورلبو كيسمي دفاتا تنجي أمري ربي تدونجا فأزلهما الشيطان عنها جلت شيطان نسان مجوجة سجدت نسان جلس جدول قاتي سني رئيسان جلس جا فأخرجهما مما كانا فيه أكدت مكسن نسان ياچسو دانگت ياچسي تيگت كان نسان اتجران رئيسان باسجا وقلنا بقوا بعضكم لبعض عدو أكدت ربي مكان ياچسي سبب شيطان مكان ياچسي نيگت بوجا بواجاني قرين كيسان قريدا دين ولي حالتاتنين جاني آدمي في هوا في إبليس جرس دين سببا سنين دبين دجت قبو سجا ولكم في الأرض مستقر ومتاع إلى حين سنين دجي كيسا قتتين جاني قبسما إسنين جرى جهن قتاني كنني تنجهن دنيا دت جاني هنگ قنين كيسان كيسو فتلقى آدم من ربه كلمات أتت آدمي ربيني أرقت جي وربي بلا أرقت جي وانجي توبتوني جي كسورة العرب كيسا سنجا فتاب عليه أكدت لفظين توبة ربين توبة إسا كبل في جي وانقنا إرقا إسا قد ربين إسا إرقوب جون ربين توبة إسا يادكي سجا إبليس واني ورى إبدا إسا قدو في توبة إسا إرام فتشي سجا إنه هو التواب الرحيم إنه رب تواب كتوبة نما كان كبلو كتولا نما بولو جا قلنا اهبطوا منها جميعا إسنون توبوا جنن دچي راجني قت سمي رابط بوا جنن جني آدمي هوا إبليس سان سدين اتفدجا فإما يأتينكم مني هدى يو قتلم تكون الراسل فجأ ربين آدمي نبو إسلام أومج فطرة الله فطرة الله التي فطر الناس عليها ناسا سني يادني جا إسلام أومج أم الدين تقول أما اندرت نجن يقرت دين كنا هبو إن إلمان هريا جرا إرقا قد إلمان ثاني ترجع شريا كفتا جاني جا
Ufdurahi mee fi jeeyoon irraa qaceellonni tokko amriin diin tokko buusinitti dhufe. فمن تبع هدايا Namni qaceelluma kiyya sanduuqa deeme. فلا خوف عليهم ولا هم يحزنون Wanni sodaan isaanitti hin jirtu wanni isaan yaachisuus hin jiru jee guyyaa qiyaamaatti fedhe. والذين كفروا وكذبوا بآياتنا Warri rabbitti kafranii aayata keenya kijibsiisan jee. أولئك أصحاب النار Isa warra ibiddatti jee warra ibiddatti gubatu. هم فيها خالدون Ibidda san keessa dalaalam ta'an jee. يا بني إسرائيل Yaa ilmaan Yaaqoobi jee gattee Israa'el kuni maqaa gatteettiin jeeni Yaaqoobi jee maqaa lama qaba jee Israa'el jaaniini Yaaqoob jaaniini jee isaatu gattee ilmaan 12 horeetiiti gattee akkasitti horteen 12 suni isatti galti akkasitti yaa ilmaan Yaaqoob jechuudha. اذكروا نعمتي التي أنعمت عليكم Kananii qiyyaamee yaadadhaa jee bani Israa'elii zamana rasuulatti dubbate jee waan dura abbootii isaaniitiif godhe gartee isaaniif hima jee kananii qiyyaasan abbootii teessaniin kananii sama yaadadhaa jeen. وأوفوا بعهدي Waadii kiyya guutaa jee gabaa gattee dinjanii gattee tooraa keessatti injiil keessatti adii isaan gattee qabsiise jee tagaafaa duyda aadanirraa walitti qabe adii isaan naqe malee. أوف بعهدكم Anillee adii keessaniin guuta jeen. وإياي فارهبون Anuma sodaadhaa jee uumaa biraan sodaatina. وآمنوا بما أنزلت مصدقا لما معكم Quraana gattee ani Muhammaditti buusetti amanaa jee kitaaba keessan kan dhugoomsu jee. ولا تكونوا أول كافر به Hin tahinaa jee dura nama itti kafruu hin tahinaa jee Quraana Muhammaditti buuse jee. ولا تشتروا بآياتي ثمنا قليلا Aayatan kiyyaa duniyaa xiqqootti hin jijjiiratinaa jee duniyaa filattanii gattee aayataa namatti mudhiisinaa jee. وإياي فاتقون Anuma sodaadhaa jeen. ولا تلبسوا الحق بالباطل Dharaa fi dhugaa walitti hin laaginaa jeen. وتكتموا الحق وأنتم تعلمون Waan dhugaa dhoksitanii waan dharaa namatti himtanii jee utuu beektanuu jee. وأقيموا الصلاة وآتوا الزكاة Salaata salaataa zakat baafadhaa. واركعوا مع الراكعين Warra salaatuu wajjii salaatul jamaa salaataa jee jutti dubbatee kulli itti fedha jee salaataa shanan itti fedha jee. أتأمرون الناس بالبر Ilma namaa gaariitti ajajjanii jee gaarii dalagaa ilma namaatiin jettanii jee. وتنسون أنفسكم Ufiitti dalaguu dhiiftanii jee nasihaa maanaa dhiisuuti jee nasihaa maanaa nama qabdi jee nasihaa maanaa irraanfatuuti maanaa waan takka abdattee beekaa dhiisuuti jee taasiisuun dhiisuudha jee. Nama warra kitaabaatiin jee warra kawkeeritti nama maraa ufii hamtuu dalaguu jee. Namani ilma namaatiin gaarii dalagaa jettanii jee ufii dalaguu dhiiftanii jee. وأنتم تتلون الكتاب Osoo kitaabaa qaraatanii beektanuu jee kitaabni dura ufiitti dalagaatii namatti gatteetii namatti geessaa jeetiin. أفلا تعقلون Sahumaan beektanii jee. واستعينوا بالصبر والصلاة Kooftaa fi salaataan gargaarsifadhaa jee abbuu hamtuun takka isinit dhufte abbuu namni isinirraa du'e musiibaan takka abbuu isinitti dhufte obsaati ammaa si salaataa jee. Hadiisatti Abdallaan ibn Abbaas gattee gaf tokko battee Meemunaan jaatti rasuulaa duunaan ka'ee rakaa nama salaata jee. Hogguusanii maalii wanni ati salaattu jennaanii gattee du'arratti wanni salaatan eessa jira jennaanii. Gattee aayata tanatti qaree jee akkasitti gargaarsifadhaa jee musiibaan haati muumintootaa nurraa duudha musiibaan tanarra jabduudha wayyittii jeen. وإنها لكبيرة إلا على الخاشعين Obsituun ni jabaatti jee nama rabbi sodaatu irratti malee ni obsattee ni jabaatti jee. الذين يظنون أنهم ملاقو ربهم Warri rabbi isaanii sodaatu warra beeku jee zannii maanaa beekuuti jee zannii maanaa lama qoodamti zannii maanaa seehuudhaati zannii maanaa beekaati tummaanaa beekuudhaati jee. Warra beeku jee fuula rabbiin dhaabbannaa guyyaa qiyaamaa ni kaafamnaa warra beeku jee. وأنهم إليه راجعون Gama fuula dhattee gama rabbii deebinaa warra beeku jee. يا بني إسرائيل Yaa ilmaan Yaaqoob jee. اذكروا نعمتي التي أنعمت عليكم Mee yaadadhaa jee kananii isiniin kananiise abbootii teessanii zamana duraa kananiise
ما يادت زمن إسرائيل زمن رسولات دبت جاء وأني فضلتكم على العالمين أني سنجال جزا عالم زمن كسني غير كايسني أرقوداني إسلام سنقدون جاء واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا يا قيامة زدتا جيبويا لبون تكالي وليهما هنقون جيوان تكالي جا ولا يقبل منها شفاعة ويا قدان اللي مقنطان لنقتين من بام نجا ولا يؤخذ منها عدل ويا قبون لنتين من بام نجا ولا هم ينصرون نمني ثاني تمسوس كإنجر رجا كدنيا تبتي نمني ولي تمسو وإذ نجيناكم من آل فرعون ما يادت جيبوغت بيمتوغت فرعون دراه بوي سنبامنا يسومونكم سوء العذاب كيسين قدسيتو جي عذابها ما قد ربت فرعون كيسين قدسيتو جي يذبحون أبناءكم ilmaan keessan ka godhau jee warraa gartee baneettee muusattee malee ilmaan isaanii haa qallu jeetii akkasitti ummata itti kaase ويستحيون نساءكم dubartii keessan kan dhiisan jeeni gabroonfannaani danasiifanna jeeni وفي ذلكم بلاء من ربكم عظيم san duraa isin baasuun qananii gartee rabbi biraa taate qananii jabduudha je balaa maanaa lama qoodamti balaa maanaa qananii jeetaatii tun qananiidha je وإذ فرقنا بكم البحر qananii saniitti lakka'uu jira je mee yaadadhaa hogguu bahara isin baafne jee gattee cinqattee hamtuu fir'aoonaa duraa baasuun takka tana je وإذ فرقنا بكم البحر mee yaadadhaa je hogguu bahara isin baafne jee bahara isin irraa banuudhaan فأنجيناكم managaa isin baafne hamtuu fir'aoonaatii fi garqii firattee bahara duraa isin baafne وأغرقنا آل فرعون warra fir'aoonaa ka bishaanitti isaan finne je وأنتم تنظرون kaisin laaltanii gartan je وإذ وعدنا موسى 40 ليلة mee yaadadhu ammaatii kanette tunis qananii biraati jee eega fir'aoonaan irraa garraqatee rabbiin bultii 40 baallama godheefi je bultii 40 gattee soomaniitiiti akkasitti gattee achiin booda tawraatiin isinii kennaa ummata fuudhii tiite tuun isiinatti kottu jee rabbiin baallama godheefi ثم اتخذتم العجل من بعده eegan isin biraa kalwaa seenee soomanuu fi gartee gatii gartee tiijibichaa ka gabbartan jee ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون eegatii eegamuutaan isin irraa kalwaa seenee bultii 40 soomanuudha akka jibicha gabbartan jee dikee yaa gattee fittee saamibiyyiin gattee jibicha isinii godhee gabbartan jeeni isinii gattee warra rabbitti kabra jee jibicha gabbaruudhaan jee ثم عفونا عنكم من بعد ذلك eegasii ka isinii araaramne garii keessan jeeni eega isin jibicha gabbartanii jee لعلكم تشكرون akkana faansitaniif jee rabbiin isinii afii godhe isinii araarame وإذا آتينا موسى الكتاب والفرقان na yaadadhaa jammaatunis qananii takka je ogguu muusaadhaaf gartee gattee tawraatiin kennineefi jee waan gartee haqaa fi dharaadhaan baasu jee لعلكم تهتدون akka isin qajeeltaniifi jee wanni haqaaf dharaadhaan baasu cuftii furqaan jaama jee وإذا قال موسى لقومه na yaadadhaa je ogguu muusaan ummata isaatiin jee يا قوم إنكم ظلمتم أنفسكم ogguu gattee xoorisiina irraa deebi'ee kophaa isaa kitaaba fuudhee jeeni gattee isaan jibicha gabbarutti hafan je akkasitti yaa ummata kiyyaa isinii lubbuu teessan miitani jee باتخاذكم العجل gochee jibicha gabbaruudhaan gattee lubbuu teessan miitan jeesanii ni kafartanii فتوبوا إلى بارئكم nama rabbii isin uume ta'ubbadhaa jeen فاقتلوا أنفسكم akkasitti mee rabbii jecha lubbuu teessanii ufajjeesaa jeen ذلكم خير لكم عند بارئكم santi isiniif caala jeeni rabbii keessan biratti rabbii isin uume biratti jeen فتاب عليكم sanumaa rabbiin isiniif dhiise jeenguu duraa isaan sodaachisuu fi wartee lubbuu teessanii mee ufajjeesaa rabbiif jecha jee eegasiisanillee irraa dhiise
كنمتي توبتا جانين إنه هو التواب الرحيم ربين كتوابي كان توبا نما كبلو كنما ابتلها أولجا وإذ قلتم يا موسى يا ددا أبو يا موسى جتا لن نؤمن لك حتى نرى الله جهرة أكدتي ستي ربي تنمنو هنكا ستنا منو جاني هنكا ربي نسبابتين وقرسيفتو جاني جي ورجبي چكبريك نانما ترباتا في نيتي توري سنتو خوتو جاني في دي جاني ربي موسى داني أكا توبا إساني قفا إساني تنك ينجي ساني قتتي نم ترباتا في لكو توري سنك ربي وراء حجابي موسى تدبت وقوسني وموسى جالا لايتي دبت سياني لأرنا الله جارة جن ربين أسباتي نقرسيسي قتل نزلت جانجة وقوسني ملائكايتي تأيّت ملائكاتين تمنجا فأخذتكم الصاعقة وأنتم تنظرون إيّت ملائكاتين قتلتي كيتين تتهم تنجي ملائكاتين كيتين لالتني قتنجا ثم بعثناكم من بعد موتكم إيكتي قتلتين جي موسى ربك لتتي نافسا لله دامان ترسلا في التأجيسوني دمدسا وانقوان كينية لقيتين taje musan kakarate je kuma ayata biratu dubbata je akaditti garte akaditti rabbin garte tinkase je egadu dani je tunille kanani takka je chuta hai لعلكم تشكرون akana farsi tarif je وظللنا عليكم الغمام amma tunille kanani takka je dihitti garte sani dolaf de mani biya badge gamboji ke saatuni tija bhesita je dumesan kaitini ha goine je وأنزلنا عليكم المن والسلوى garte daima fi fonisini بونا جاءت كذب بلاني تنكني تندرا دمتجا كلوا من طيبات كلوا من طيبات ما رزقناكم غريباني سنين كني نكونو نياتا جنني جاءت ما في فونساني بونا وما ظلمونا ولن كايتنا جنني والكاية دني ونمي نجا ولكن كانوا أنفسهم يظلمون أتا تويسان تلوبو إنساني ميدجا أكدت تيغت ولن كايتنا غت بلول مايسني كنا جانجا وقوسني أما كاكا جبدودان كنتي إسانو رفجاني ألقايا تنجا حديثتني جرى لولا بنو إسرائيل لم يكن ذلهم وسو بني إسرائيل قافتوا القايا تدرا قت ربين درا أجسوا باتي فولما تنازل قت بوتي قبولي وانا جاينجا لولا رواه لم تكن هنسا زوجاوسها وانقفارا آدمي مكا كننيا نوربي لانو الأرقى جيسي لكينو نياتي جتة آدمي نفان زيتي سوبات جاتين جار سبان هندي بفتجان وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم بيت المجلسي تناجت جتة كافرة راج أبساجتي سينا بكفتني نيات لاو بويسانين جنجان رغدا فتنيات بلا جوان بيا كوفا بيا ميلاني تاتر جيشا من تنجا وادخلوا الباب سجدا ولا بيت المجلسي قلت لا سينا إسانين جنة وقولوا حبة نغفر لكم خطاياكم دليل الرابوس جانا كتا جدلي تسني سني برارم نجان وسنزيد المحسنين نما قاني دلق بساني بدانا فبدل الذين ظلموا قولا لتتي أمت كافرة جتشوني منافقة وقتتي منافقني كافرة جامني جا بسان شفاو سنتاني هنگي منافقة قتتي جاني ججيران جا جتشتي ججيران جا قولا غير الذي قيل لهم جاني تججيران جا أكدتي ولاغا كيكا قطا سينا جناني قتت ودودا لفتا شرقا سينا جا وربين جا ججيراني جا هتتون جا جناني هتتون في شعرتني كمدي قولنا كيسا جبتو قبتك سكتنانو كني جانجا فأنزلنا على الذين ظلموا رجزا من السماء أمتا قبت أمير ربي دوتين كبر أمتا منافقا سنتني بونا جا قبت ركبت بونا جا رجزين يسيت تعوني بني إسرائيل اتي ربين بوسا جا سنتوان دمما دكي كيسا ديمجا بما كانوا يفسقون وان كان إخراجا لتني أمري ربي ددني فجا